اسان جي ڪري نواب خان توهان مٿان ظلم ڪيو، ان جو احساس آهي ادا اسان کي. ادا بهاول، ظالم جو ٻيو ڪم ڪهڙو آ؟ هن جو ڪم ئي آهي ظلم ڪرڻ. چاچا، صرف توهان جي مٿان ظلم ڪونه ڪيو اٿس، ان جو نشانو منهنجو مامو به ٿيو آهي. نواب خان جي ماڻهن منهنجي مامي جي مٿان ڏاڍو ظلم ڪيو آهي. اسان غريبن جو حساب هن کان الله سائين وٺندو. قدرت وارو ته ان کان حساب ڪتاب ضرور ڪندو پر بخش ان کي اسان به ڪونه ڪنداسين. مان نه ٿو چاهيان ته اوهان اسان جي ڪري وڌيڪ مسئلن ۾ ڦاسو. مون درگذر ڪيو. تنهنجي ڪري نواب خان ۾ هٿ ڪونه وجهنداسين نه وري توسان ٻيهر ڪو اهڙو مسئلو ٿيندو. ڊڄڻا. نواب خان پهرين به اسان جي مٿان وڏا ظلم ڪيو ويٺو آهي. پهرين اسان اهو سمجهي درگذر ڪيوسين ته هو اسان جو وڏو آ، چڱو آ، رئيس آ، پر آڱوٺو! اها ڳالهه هاڻي سمجهه ۾ آئي آ ته اهو ان ڳالهه جي لائق ئي ناهي جو ان کي اها عزت بخشي وڃي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.